احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات۔ ایسا درود پڑھو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ اللہم صل علی۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا اللہ، بحق محمد و آل محمد امام زمان علیہ السلام دا ظہور فرما۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا کوں نہ جھکے، اوہدی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوہدی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوہدا ارشاد ہے، میں جھکایا ایں واسطے ہے، میرے کولوں کچھ منگ۔ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا۔ اور جنہاں دے ہتھ بلند ہن، جملہ انہاں واسطے، سارا ݙینہہ بندہ قیام وچ کھڑا رہے، ساری رات بندہ سجدے تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے، عبادت اوہدے منہ تے ماری ویندی ہے، جب منگیا نیوی جھکیا کیوں ہے؟ جیڑھے ہتھ بلند ہن، امیر دی ذری نال مسح ہوون، اپݨے واسطے تاں آمین آکھو۔ جیڑھیاں زباناں ٻولدیاں ہن، شبیر دی مرقد دا بوسہ لوون۔ بانیان مجلس عزا دا پرخلوص اہتمام، سادات مومنین و مومنات دی پرخلوص حاضری، ذاکرین علماء دی نوکری اپݨے دربار وچ عبادت شمار فرما۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم۔ یا مولاتی، یا مولاتی، یا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ دا نام اچا ہے، اچا ٻولو، نعرہ تکبیر۔ جنہاں اٹھݨے جلدی اٹھو، جیڑھے ٻہہ ڳئے ہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری۔ سارے ٻولو حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ ایسا درود پڑھو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ اللہم۔ اجازت ہے، میں ایویں تبرکاً حاضری ݙیواں۔ ٹائم پاس کرو بس۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہا، اما بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اچا درود۔ ذاکر مولوی تے احسان ہے، درود تاں بالکل نہ پڑھو، مومن تے واجب ہے تاں اچی آواز نال پڑھو۔ دربار محمد و آل محمد اچ 41 سال ہو ڳئے پڑھدے۔ تہاݙا نوکر 41 محرم۔ پڑھ چکے۔ اے علم پاک میرے سامݨے، اپݨی ذاکری سروس اچ 986 بندے کوں علی ولی اللہ پڑھا چکے۔ نہیں، نعرے دا اگر تہاکوں نہیں اتفاق تاں تکلیف نہ کرو، سݨو بس۔ حسرت ہے جب تک، مہربانی، مہربانی، مہربانی بھائی۔ حسرت ہے جب تک ہزار پورا نہ تھیوے، موت نہ آوے۔ ایں جملے دی قدر میں پاڳاں اچ منگݨا چاہنداں۔ اڄ دے دور شیعہ ہووݨا کمال نہیں، شیعہ بݨ کے رہݨا کمال ہے۔ ہر بندہ شکوہ کریندے بھئی اے ٹائم بڑا اوکھا ہے، تھوڑا پڑھݨا چاہیدا ہے۔ بانیان دیاں مجبوریاں ہوندیاں، ذاکراں کوں جلدی ہوندی ہے۔ پہلا جملہ میݙا ہے، اللہ نے جݙاں زمین و آسمان کوں پیدا کیتا، تھوڑا ہی میں پڑھݨے، زمین کمبݨ لڳ پئی، زمین تھرتھراوݨ لڳ پئی، زمین اچ بے چینی، بے سکونی، بے آرامی۔ جبریل آکھیا، یا اللہ، ایویں زمین کمبدی رہی، نہ کھیتی باڑی تھیسی، نہ سکون تھیسی، نہ مکان بݨسی، نہ رہائش تھیسی، نہ کھاوݨ پیوݨ دا سامان بݨسی۔ اللہ فرمایا، جبرائیل پریشان نہ تھی، جتھاں زمین زیادہ کمبدی پئی ہے، اتھائیں لکھ یا علی۔ میں کہیں نہیں آکھݨا بھئی فلاݨا خان کتھاں ٻیٹھے تے فلاݨا پٹھان کتھاں ٻیٹھے، فلاݨا دعوتی میݙا کتھاں ٻیٹھے، سارے حسین دے نوکر ہو، تماش بین ہک وی نہیں۔ جیویں تہاݙا ہاں ٹھر ڳئے نا، ایویں زمین کوں سکون مل ڳیا۔ واہ واہ۔ اے جیڑھے پڑھ ڳئے نا سارے، انہاں دے بزرگاں دے نال میں پڑھیا۔ جیڑھا کھوکھر پڑھ ڳئے، اوندے پیو عاشق نال ہی میں پڑھیا۔ علی رضا سوزی ہا جیڑھا، میں اوں زمانے ہی پڑھیا۔ قاضی وسیم اڄاں ذاکری شروع کائنا کیتی ہئی، میں اوں زمانے دا نوکر ہاں۔ احترام سارا کریندن، میں عزت ساریاں دی کرینداں۔ تے میرے بعد تے میرا چھوٹا بھائی آیا ٻیٹھے، جیویں تہاݙا ہاں ٹھر ڳئے نا، ایویں زمین کوں سکون مل ڳئے۔ جبریل آکھیا، یا اللہ، زمین دی بے چینی دا علاج تاں تھی ڳئے، میݙی بے قراری ودھ ڳئی۔ زمین تے لکھوائی یا علی، کہیں آدم دے پتر دا قدم علی دے ناں تے آ ونڄے، میݙی تاں مک ڳئی۔ فرمایا، جبریل پریشان نہ تھی، جتھائیں لکھی نا یا علی، ابراہیم کوں آکھ اتھائیں کعبہ بݨا۔ نعرہ فجر مرا ہے۔ اڄ ریسٹ کرو۔ او بھائی، علی علی کیتا کرو۔ سنی ہو تاں علی کیتا کرو، یا علی آکھیا کرو، شیعہ ہو تاں تساں ہی۔ جو علی او امام ہے جیں ساکوں کہیں میدان شرمسار نہیں کیتا۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ میں تہاݙے کوں میں ول ول کھڑا دا، میں تھوڑا پڑھݨے۔ میرے چھیویں امام صلوات۔ جیڑھا امام تے صلوات اچی نہیں پڑھ سڳدا، آیا کیا کرݨے؟ صلوات اچی آواز نال پڑھو۔ صلی اللہ۔ میرے مولا کنوں کہیں پچھا، مولا، کعبے تے علی اچ کیا فرق ہے؟ وسدے رہو۔ کعبے اچ اور علی اچ کیا فرق ہے؟ امام فرمایا، کعبے ونڄݨ نال شکل پاک تھیندی ہے، علی دے منݨ نال نسل پاک تھیندی ہے۔ مہربانی، مہربانی۔ علی ولی۔ ہاں ٹھر ڳئے۔ علی ولی دا نعرہ لڳے، ہاں ٹھر ڳئے، صلوات اچی آواز نال پڑھو۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ اے ہݨ شوال ہے، اڳوں ذی قعد ہے، اڳوں ذی الحج ہے۔ مولوی شور مچیسن، ابراہیم کعبہ بݨائے، اسماعیل ہیلپ کیتی ہے، جبریل گارا چاتے، سر تے سر رکھیے ابراہیم۔ شرم تے کونی آندی؟ ابراہیم سل تے سل رکھے۔ تیکوں یاد ہے، اوں کعبے اچ محمد علی کوں بلند کیتے، اے بھل ڳئے۔ کاپی میکوں ݙے آں ذرا، کاپی۔ اے کاپی گھدی ہے میں ناظم منبر کنوں، بھئی او ورقہ ہی کافی ہے۔ کاغذ میں ݙینداں، قلم میں ݙینداں، لا الہ الا اللہ محمد رسول اللہ وی لکھداں۔ جنہاں دا توں آہدیں علی تے اوندے وچ کوئی فرق کائنی، کہیں صحابی کوں آکھ اتھائیں قدم رکھن، میں ݙیکھاں دین کے تئیں ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اے کاغذ تے ہے، اتھ لا الہ الا اللہ، اتھ محمد رسول اللہ۔ نبی کوں علم ہا جو لا الہ تسلی نال، محمد رسول اللہ خوشی نال، علی تے منہ گندا۔ فرمایا جمعے کنوں وݙا ݙیہاڑا کائنی، کعبے کنوں وݙا گھر کائنی، محمد کنوں وݙا رسول کائنی، صحابہ کنوں وݙا مجمع کائنی۔ او میں ݙکھاواں، اے ہے لا الہ الا اللہ، اے ہے محمد رسول اللہ۔ انہاں ݙوہائیں رل کے جیکوں بلند کیتے، اے ہے علی ولی اللہ۔ تیکوں تحریر یاد ہے، تصویر بھل ڳئی ہے۔ جنہاں دے ہتھ کمزور ہن، علاج کرو، جنہاں دے ہتھ ٹھیک ہن، ݙوہائی اچے کر کے حیدری، نعرۂ صلوات۔ میں تہاݙے خود میں جملہ ݙیواں جس کیتے میں محنت کیتی ہے۔ جیڑھے زمانے دا میں مولوی ہاں نا، اوں زمانے مولوی ذاکر جیڑھا پڑھدے ہن، مومن پچھدے ہن، مجلس کتھاں ہے؟ ہݨ پچھدے ہن، پڑھݨ والا کون ہے؟ اشتہار تے انڳل رکھی کھڑن، کون کون آندا پئے؟ توں کون کون نہ پچھیں ہا تاں کون اتنے پیسے کائنا منگے ہا۔ اے کون the rate تائیں ودھا ہے، چیکدا کیوں ہے بھر؟ تھکے ٻیٹھے اٹھے سارے۔ جیڑھے جملے واسطے میں محنت کیتی ہے، میں سݨو، جیڑھے زمانے دا میں مولوی ہاں، اوں زمانے ٻچیں کوں گھٹی لیندے ہن۔ ہݨ تاں ہسپتال وچ ہفتے دے بعد ٻال کوں چا آندن۔ پراݨیاں ماواں بھیݨیں گلاس اچ یا کہیں کٹ دے برتن اچ کھیر پا تے ݙکھائے میں دو، ݙو انڳلیں تر کر کے ہک دفعہ، ݙو دفعہ، ترے دفعہ، اے لڳ ڳئی پاڳاں آلے گھٹی۔ تبصرہ ہے، ٻچہ بڑا دلیر ہے۔ جیں گھٹی لئی ہئی او دلیر ہا، ٻچہ بڑا بزدل ہے، جیں گھٹی لئی او بزدل ہا۔ ترائے ݙینہہ دے بعد محمد آئے کعبے اچ، محمد مصطفیٰ نے کہیں منجھ ڳاں دا کھیر گھن کے علی کوں گھٹی نہیں لئی۔ محمد مصطفیٰ نے علی دے منہ اچ اپݨی زبان ݙتی ہے۔ توں آہدی فاطمہ زہرا دا رشتہ علی نال تھیا کیوں ہے؟ اڄاں ترائے ݙینہہ دا علی ہا، محمد زبان ݙے ݙتی، شریک زبان ݙے تے مکردے نہیں۔ کیا بات ہے۔ تو دو جملے ہور، دل آیا تاں مصائب دا جملہ پڑھساں، نہ تاں نہیں۔ دل آیا تاں ہک فقرہ آکھساں، نہ تاں نہیں۔ حاضری ہئی ہو ڳئی۔ ٹائم تہاݙی مرضی دا ہا، پڑھݨ ساݙی مرضی دا ہے۔ جملہ پڑھݨا ہے، میکوں سݙݨ دی لوڑ ہی نہیں۔ گھر ٻہہ تے، میں تو ݙیکھو علم ہے۔ ٻولو۔ ہݨ کتھاں ہے؟ ٻول، سر میݙے تے، زبان تہاݙی نہیں ہلدی۔ میݙے سر تے، منہ کیڑھے پاسے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ جھوٹ ٻولاں، اتھائیں موت آ ونڄے۔ صحیح آکھاں تاں زبان کوں حرکت ݙے۔ جہنم نام ہے علی دی دشمنی دا، جنت نام ہے علی دی ولایت۔ کیا بات ہے بھئی، خیرات مل ڳئی بس۔ تقریر اپݨی ہووے تاں بندہ پھیلا ہی سڳدے، سمیٹ ہی سڳدے۔ کیسٹ ہووے تاں مجبوری ہے، مکے تے ڈھہے۔ 41 سالہ ذاکری ہے، میکوں تجربہ نہیں تاں میں چھوڑ ݙیواں ذاکری۔ ݙو جملے پیا ݙیندا میں، میکوں سݙݨ دی لوڑ ہی نہیں۔ گھر ٻہہ کے فیصلہ کر سڳدے ہو۔ جیڑھا کہیں خان دے گھر پیدا تھیوے، خان دی جائیداد دا وارث، جیڑھا پٹھان دے گھر پیدا تھیوے، پٹھان دی جائیداد دا وارث، جیڑھا قریشی دے گھر پیدا تھیوے، قریشی دی جائیداد دا وارث، جیڑھا سید دے گھر پیدا تھیوے، سید دی جائیداد دا وارث۔ ٻولݨ والے تے چپ چاپ شریف ہو۔ اصول ہے، جیڑھا کہیں دے گھر پیدا تھیندے، اوندی جائیداد دا وارث ہوندے۔ میرے نال فیصلہ کر، جیڑھا خدا دے گھر پیدا، اے ہتھ محتاج نہ ہوون کہیں دے۔ سب آہدن علی کوں ودھائی ویندے وے، علی کوں ودھائی ویندے وے، علی کوں ودھائی ویندے وے۔ میں آہداں توں ہی سچا ہیں، میری مجبوری ہے۔ جیڑھا کہیں دے گھر پیدا تھیندے، اوندی جائیداد دا وارث ہوندے۔ اللہ دی جائیداد دی حد توں ݙس، علی دی ملکیت دا ٻنا میں رکھے۔ آخری جملہ۔ اے ہتھ مولا علی دی ضریح نال مسح ہوون۔ توجہ ہے؟ جہنم دے اتے پل صراط ہے۔ پل صراط جیڑھے ٻلیندے نہیں وے، لنگھسو کیویں؟ جتھاں پل صراط شروع پئی تھیندی ہے، سرے تے علی کھڑے۔ دامن پھیرے کر، وسدے رہو مولا دا صدقہ۔ جنت اچ ویسی اوہا جیڑھے علی تے شک نہ کرے۔ ہائے، ہائے، ہائے۔ مولا قبول فرماوے۔ ݙیکھو میں دو، میں دو ݙیکھو تاں میں جملہ ݙیواں۔ اے تساں پریشان تھی ڳئے ہو، اے منبر ہی پل صراط ہے، اپݨی مرضی شامل کیتی جہنم ہے۔ معصوم دا فرمان پڑھی جنت ہے۔ میں دو ݙیکھو تے میرا ہاں ٹھرے، تہاݙے ہی ٹھر ونڄے۔ پل صراط جیڑھی شروع پئی تھیندی ہے، سرے تے علی کھڑے، جتھاں مکدی پئی اڳوں جنت شروع ہے۔ میں منت کھڑا کرینداں پاکاں دی سرزمین تے ہتھ جوڑ تے، جیڑھا مرضی آوی بݨ، ݙو چوں ہک چݨ، یا مرنا، اگر مرنا مجبوری ہے تاں ول زندگی اچ علی کوں بھونک نہ۔ کیا بات ہے تہاݙی توجہ دی بھائی۔ حیدری۔ منبر اور صرف شافی۔ یا علی، یا علی، یا علی۔ پاکاں دی سرزمین تے مفتی عابد حسین ہک جملہ ݙیندے، جݙاں کوئی ذاکر مولوی علی دے فضائل پڑھے، ول ذاکر مولوی دے منہ دو نہ ݙٹھا کر، نال آلے چہرے ݙٹھا کر۔ علی کتھاں لکھیا کھڑے، لعنت کتھ لکھی کھڑے۔ نعرہ حیدری، اچا حیدری۔ جتھاں پل صراط شروع پئی تھیندی ہے، زندگی ہووی، علی کھڑے۔ جتھاں مکدی پئی اڳوں جنت شروع ہے۔ جݙاں علی ولی اللہ پڑھݨ والے بندے دا قدم پل صراط تے آیا، پل صراط مومن نال ٻولیسی۔ او لوہے دی پل مومن نال ٻولے، توں بندہ ہو کے مولوی ذاکر نال نہ ٻول۔ جز یا مومن فإن النور قد فداری۔ او علی والا پڑھݨ والا، توں کھڑا رہیوں، تیرے دل اچ علی دی ولا دا نور ہے، میں ویساں ٻجھ، جلدی جلدی قدم چا تے جنت اچ ونڄ۔ کھڑا رہیوں تاں میں ٻجھ ویساں، نقصان تیرا ہے، توں جنت اچ ونڄݨ، میکوں اے شعلے بھڑکاوݨ ݙے، پچھوں علی دا دشمن جو آندا پئے، میں جلا تاں سڳاں۔ آخری بات یاد رکھنا حضرات، اللہ کعبے اچ رہندے، ایں کرو ایں۔ بھاویں 100 نہیں، لکھ ذاکر، لکھ روپے دا ہک ذاکر سݙ نا، مرو تاں کن اچ، توجہ ہے؟ ڄمو تاں کن اچ اذان مولوی ݙیوے، وݙے تھیوو تاں نکاح مولوی پڑھے، مر پوو تاں جنازہ مولوی پڑھے، قبر تلقین مولوی پڑھے، قل خوانی دا ختم مولوی پڑھے۔ اساں تہاݙا قبراں تئیں ساتھ ݙیندے ہیں، تساں جیندے چھوڑ ویندے وے۔ توجہ ہے کہ نہیں ہے؟ قصیدے دا منکر کافر نہیں، قرآن دا منکر کافر ہے۔ قصیدہ قرآن و حدیث دا ترجمہ ہوندے۔ نہ گناہ ہے نہ غنا ہے، لیکن آیت دا وزن علیحدہ ہے۔ چپ کر ڳئے ہو؟ میں جیڑھی ڳل کیتی ہے، سچی کیتی ہے۔ قصیدہ قرآن حدیث دی تائید دا ناں ہے۔ آیت آیت ہے۔ اللہ کعبے اچ رہندے؟ اڳلے بندے آکھے رہندے کائنا، پچھلے نہ رہندے نہ نہیں رہندا۔ نہیں، نہیں، سارے سݨدے ٻیٹھے ہن، تھکے ٻیٹھے ہن۔ کوئی ساکوں ہتھ ہولا رکھݨا چاہیدا ہے۔ تماشبین آندا ہی نہیں۔ آندا حسین دا نوکر ہے، بشریت دا تقاضا، تھک ویندن۔ جو کسی مکان میں محدود ہو جائے وہ خدا نہیں۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ اللہ امام بارگاہ اچ تے ٻاہر کائنی، خدا دی شان دے خلاف ہے۔ زندگی ہووی، ہر جا تے ہے۔ عالم عباس بھٹی دا رقبہ، رقبہ بھٹی صاحب نہیں، بھٹی صاحب رقبہ نہیں تعلق۔ مفتی عابد حسین دی کار، عابد حسین کار نہیں، کار عابد حسین نہیں۔ سجدہ نہ علی کوں، نہ سجدہ کعبہ کوں، سجدہ اللہ کوں۔ أینما تولوا فثم وجہ اللہ، جس پاسے منہ کرے اوݙاہیں اللہ۔ علی دا دشمن آ تے اللہ دا عاشق آ۔ ظہر دی ایݙے پڑھ، عصر دی ایݙے پڑھ، مغرب دی ایݙے پڑھ، عشاء دی ایݙے پڑھ۔ آکھسو مولانا کملے نہیں، ایں پاسے منہ کیتا تاں شرک ہے، ایں پاسے منہ کیتا شرک ہے، ایں پاسے منہ کیتا شرک ہے، ایں پاسے منہ کیتا عبادت ہے۔ میں فارسی نہیں کھڑا پڑھدا، اللہ توں ہک ݙینہہ سمجھائے، ترائے پاسے جھکݨا شرک ہے، چوتھے توں جھکݨا عبادت ہے۔ علی الولی۔ نعرۂ صلوات۔ اللہ نہ کعبے اچ رہندے، نہ ٻہندے، نہ کھاندے، ٻولو، نہ سمدے، نہ ٻال ٻچے، نہ ریسٹ ہاؤس۔ بیت مضاف، اللہ مضاف الیہ۔ تیں منہ کرݨا ہا ایݙاہیں، منہ کیتی ایݙاہیں، تیݙی نماز باطل۔ کیڑھی زبان ہے تیکوں سمجھاواں؟ تیݙا کعبے کنوں منہ پھر ونڄے، تیݙی نماز باطل۔ جیڑھا علی کعبے دے وچ پیدا تھئے، تیݙا دل علی کنوں پھر ونڄے، ول ٹکراں مارݨ دا فائدہ؟ ایجھے ویلے علی دی دھی آہدی ہئی، میݙا کوئی نہیں ریہا۔ 1 یا 2 منٹ میں پڑھے، میرے بعد بہت بڑا مسئلہ ہے پورے ملک دا۔ زہرا دے پتر دا بہترین نوکر، با ادب ذاکر، عزیز ہے ساݙا، چھوٹا بھائی ہے، ٻچہ آکھاں تاں بے جا نہیں۔ بہت بڑا مصائب خان ہے، میرے بعد پڑھسی، ہک جملہ ݙیندا۔ ایجھے ویلے علی دی دھی آہدی ہئی، میݙا کوئی نہیں ریہا۔ حسین دی اماں دا صدقہ، کہیں غم وچ نہ روو۔ بھائی عالم، نواب الملک مر ونڄے، ایجھے ویلے ستر ولٹیج ویندے۔ ونڄو بھائی، سویرے آوائے۔ ایݙا بے دردی نال حسین مارے، 24 گھنٹے حسین دی مظلومیت دا ستر وچھا۔ ݙینہہ رات اے پرسہ دار حسین کوں پرچیندے پن۔ مک ڳئی میری تقریر۔ ایجھے ویلے بھئی مصائب وچ جتھے جا ملے ٻاہندے ونڄو۔ علی دیاں دھیاں کوئی رات جاہ نہ لبھدا، جا نہ ہی لبھدی، تساں راہ ودے ٻلیندے ہو۔ عزادارو، مصائب دا احترام کیتا کرو، مکائی کھڑا میں، میں ول کھڑا تاں ایجھے ویلے علی دی دھی آہدی ہئی، میݙا کوئی نہیں ریہا۔ سوہݨا استقبال کیتے وے، ختم ہو ڳئی تقریر۔ تجربہ کرو، چار ٻچے کٹھے ٻیٹھے ہوون، ٻلینجے چپ نہیں کریندے۔ کہیں ویلے کئی ڳالھ، کہیں ویلے کئی ڳالھ، کہیں ویلے کئی ڳالھ۔ دھیاں دے پردے ہوونی، سوہݨا ٻیٹھا سݨدی، جملہ میں کون سݨ، منبر چھوڑاں میں۔ چار ٻال کٹھے ٻیٹھے ہوون، ٻلینجے چپ نہیں کریندے، کہیں ویلے کئی ڳالھ، کہیں۔ قرآن چا ٻہہ میݙے سر تے رکھ، 11 محرم دی رات 84 ٻچہ تے چپ۔ حسین دی اماں ہے، ماتم قبول فرما۔ حسین دی اماں ہے، پرسہ دربار وچ منظور فرما۔ واہ واہ، کیا بات ہے بھئی۔ دھیاں دے پردے ہوونی، اس ویلے اتنا مصائب۔ 11 محرم، پاݨی کہیں کولوں منگن، عباس ماریا ڳیا۔ غازی دے علم تے میݙا ہتھ ہے، پنج دفعہ دا زوال آں غازی دا۔ اتھائیں موت آ ونڄے، کلمہ نصیب نہ تھیوے، نہ تاں ہنجوں پیارے نہ کر۔ 11 محرم دی رات 3 گھنٹے علی دیاں دھیاں سکینہ ڳلیندیاں رہیاں۔ صدقے، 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 صدقے۔ ایندا مطلب اے نہیں جو میں ویلڈ تھی ونڄاں، روندا جو پئی، مکیندا پیاں مجلس میں۔ 10 دی رات جاڳدے ہو، 11 دی رات سمدے ہو۔ تہاݙے مذہب دا مولویاں، 10 دی رات نندر آ ونڄے، معافی منگ گھنائے حسین کنوں۔ 11 دی رات سمݨ حرام سمجھا ہے۔ 10 دی رات بیبیاں قربانیاں بݨیندیاں رہین۔ 11 دی رات یتیماں دیاں لاشاں ڳلیندیاں رہین۔ ہائے ہائے۔ بی بی، اے پرسہ قبول فرما۔ بی بی، بسم اللہ، ہتھ نہ جوڑ نیاز حسین۔ دھیاں دے پردے ہوونی۔ توں تاں آہدی میں خان ہاں، میں پٹھان ہاں۔ کئی ایں ماتم ٻیٹھے کریندن، کئی چپ کر کے روندے ٻیٹھن۔ میکوں حسین دے سجدے دی قسم، تیکوں تاں ایں ماتم کریندے شرم آندی ہے۔ اکبر دی لاش تے زینب پتھراں نال ماتم کیتا۔ او تاں کریندی رہی ہے جیسیں ہتھ ردھے نہیں۔ او تاں کریندی رہی ہے جیسیں جسم دا رنگ لال نہیں تھیا۔ ختم۔ آخری بات، جیڑھے شیعہ ٻیٹھے ہو، ظاہر ہے سارے شیعہ ہو، مرد دے سر تے پٹکا نہ ہووے تے نماز the time تھوڑا بچ ونڄے، شریعت تے نماز تھی ویندی ہے۔ عورت دے سر تے پردہ نہ ہووے، نبی دی شریعت تے نماز نہیں تھیندی۔ 11 محرم دی رات، ریت دا مصلیٰ، یتیماں دیاں لاشاں، نو بھرا ستے پئن، ردھے ہوئے ہتھاں نال۔